ئاۋسترالىيەلىك تەتقىقاتچىلارنىڭ خىتايدىن ئورگان كۆچۈرۈش ھەققىدە ئېلىپ بارغان يۈزلەرچە تەتقىقاتلىرى ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان كىشىلەرنىڭ رازىلىقى بولمىغان ئەھۋال ئاستىدا ئورگانلىرىنىڭ ئوخشاش بولمىغان مەقسەتلەردە قوللىنىدىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. BMJ تېببىي ژۇرنىلىدا ئېلان قىلغان ماقالىدە تېببىي مۇتەخەسسىس روجېرس ۋە روبىنسون رازىلىقى بولمىغان كىشىلەرنىڭ ئورگانلىرى ئۈستىدە ئېلىپ بېرىلغان 400دىن ئارتۇق ئىلمىي تەتقىقاتنىڭ قايتۇرۇۋېلىنىشىنى تەلەپ قىلدى. يەنە بىر تەرەپتىن، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىمۇ خىتاينىڭ سىياسىي جىنايەتچىلەرنى ئۆز ئىچىگە ئالغان ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان مەھكۇملارنىڭ ئورگانلىرىنى ئېلىۋالىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. كانادا خىتاي تېخنىكا شىركىتى خۇاۋېينىڭ يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىسى مېڭ ۋەنجۇنىڭ ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىلىشىنى ماقۇللىدى. كانادا ھۆكۈمىتى ئېلان قىلغان يازمىچە باياناتتا، بۈگۈن ئەدلىيە مىنىستىرلىقى مېڭ ۋەنجۇغا ئالاقىدار ئۆتكۈزۈپ بېرىش ئىشلىرىنىڭ باشلىنىشىغا رەسمىي رۇخسەت قىلدى، دېيىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى لۇ كاڭ ئۆتكۈزۈپ بېرىش قارارىنىڭ ماقۇللىنىشىنى بىر سىياسىي ۋەقە دەپ باھالىدى. ئىستانبۇلدا مۇخبىرلار كۆزىدىن شەرقىي تۈركىستانغا نەزەر تېمىلىق يىغىن ئۆتكۈزۈلدى. كۈچۈكچەكمىچە شەھەر باشلىقى تەمەل قارادېڭىز قاتارلىق ئەزىز مېھمانلار قاتناشقان يىغىندا شەرقىي تۈركىستان مەسىلىسى تەپسىلىي تونۇشتۇرۇلدى. شۇنىڭ بىلەن بىرگە، ئەنسار ۋەخپى ئەدرەمىت شۆبىسى تەرىپىدىن شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمىغا دىققەت تارتىش ئۈچۈن ئۆتكۈزۈلگەن يىغىن قىزغىن ئالقىشقا ئېرىشتى. ئىسرائىلىيە پايتەختى تېل ئاۋىۋدە بىر گۇرۇپپا كىشى پارىخورلۇق دېلوسى ئېچىلغان باش مىنىستىر نېتانياخۇغا قارشى نامايىش ئۆتكۈزدى. ئىسرائىلىيە باش شتابى باشلىقى بولسا نېتانياخۇنى ئىستېپا بېرىشكە چاقىردى. سابىق ئىسرائىلىيە باش شتابى باشلىقى ۋە ئىسرائىلىيە قارشىلىق پارتىيىسىنىڭ رەھبىرى بەننى گانتەس باش تەپتىشنىڭ نېتانياخۇ ھەققىدىكى چىرىكلىشىش، پارىخورلۇق ۋە ھوقۇقنى قالايمىقان ئىشلىتىش ھەققىدە دەۋا ئېچىشقا بولىدىغانلىقى ھەققىدىكى باياناتىدىن كېيىن نېتانياخۇنى ئىستېپا بېرىشكە چاقىردى. دونالد ترامپ شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئۇن بىلەن خانويدا كۆرۈشكەندىن كېيىن، جەنۇبىي كورېيە بىلەن ئۆتكۈزۈلۈۋاتقان ھەربىي مانېۋىرنىڭ توختىتىلىدىغانلىقى ھەققىدە تىۋىتتېر ھېسابىدا بايانات ئېلان قىلدى. ئۇ، جەنۇبىي كورېيە بىلەن بولغان ھەربىي مانېۋىرنى خالىماسلىقىمىزنىڭ سەۋەبى ئامېرىكا ئۈچۈن قايتىپ كەلمەيدىغان مىليونلىغان دوللارنىڭ ئىشلىتىلىشىدۇر، دېدى.